Bonjour, salam alaikum. On commence encore une fois notre cours en comptabilité générale. Alors la dernière fois, on avait parlé du journal et même avant, on avait traité le grand livre. On avait dit que le livre journal et le grand livre, ce sont deux documents comptables complémentaires. L'un, il permet l'imputation des opérations dans le même compte pour pouvoir calculer le solde. Et le deuxième, il permet de laisser la traçabilité de l'opération déjà faite. Alors, il permet l'enregistrement des opérations déjà faites. Alors, il ne faut pas oublier cette distinction entre les deux. Wahed, il permet d'enregistrer les mouvements et l'autre, il permet d'enregistrer les opérations qu'elle coule. Très bien. Alors aujourd'hui, pour appliquer ces deux notions qu'on a vues, on a dit que l'entreprise, elle doit enregistrer les deux, ou bien enregistrer l'opération, les deux documents en même temps. Alors, d'abord le travail le comptable. Le travail le comptable, à chaque fois d'une opération, il enregistre des opérations en même temps au journal et en même temps au grand livre. Alors, c'est la chose qu'on va essayer de faire pendant cet exercice-là. Alors voilà, on a un ensemble des opérations réalisées par exemple par une entreprise, n'est-ce pas, appelée CELMI. Et finalement, il est demandé de présenter le grand livre et le journal de cette entreprise en même temps. Alors voilà, on commence. Alors premièrement, au 1er janvier 2008, 1er janvier 2008, la situation de la trésorerie de l'entreprise CELMI se présente comme suite. Alors, il y avait une caisse qui était débétrice de 252 000 de dirhams et un compte bancaire débiteur de 50 000 de dirhams. Alors, ça veut dire quoi? Ça veut dire que ce sont les soldes initiaux de l'entreprise. Alors, très bien. Alors, la première des choses qu'on va faire, une fois un exercice de ce genre, il est demandé de présenter les entreprises, le journal, le grand livre. Les deux. Le journal de l'entreprise, voilà. Ou en même temps, on va préparer un grand livre. Alors voilà, le grand livre, avec les 7 classes qu'on va utiliser. Et voilà le journal. Le grand livre et le journal, voilà, avec les titres, journal de l'entreprise CELMI pour le mois de janvier 2008 et le grand livre. Et après, on va revenir à l'exercice. Alors voilà. L'entreprise CELMI a réalisé les opérations suivantes. On a dit que la première date de l'opération, c'était le 1. Alors, il s'agit de quoi? Il s'agit des éléments qu'on possédait, lesquels même les opérations. C'est-à-dire, c'est la situation initiale, qu'on a appelée la dernière fois les soldes initiaux. Alors, nous connaissons ce genre des exercices-là, ou bien la première des choses que fait le comptable de l'entreprise, c'est quoi? C'est de inscrire et imputer les soldes initiaux. Alors, le grand livre, parce que le solde initial, c'est le grand livre, le grand livre, et on va enregistrer les soldes initiaux. Alors, je nomme les soldes initiaux, la banque et la caisse. Alors, la banque et la caisse, ce sont de l'actif, c'est de la liquidité, alors c'est de la trésorerie. Puisqu'il s'agit de la trésorerie active, c'est la classe 5. Alors, on va s'adresser à la classe 5, voilà, ici, et on va ouvrir les deux comptes, banque et caisse. Voilà. Alors, on va chercher le plan comptable. La banque, c'est 51,41. Et la caisse, ça serait 51,61. Voilà. Et bien sûr, puisqu'il s'agit des soldes initiaux des comptes de l'actif, on a dit que les soldes initiaux de l'actif, dit qu'ils connaissent début. Alors voilà. La première date, c'était le 1er janvier. Alors ici, le 1er janvier. 250 000 concernant la caisse et la même chose au 1er janvier 50 000 dirhams. C'est le solde initial. Solde initial. Donc vous voyez, alors la première des choses à faire, c'est toujours enregistrer les soldes initiaux. On commence toujours par chercher les soldes initiaux. Parfois, on peut les trouver le début de l'exercice. Parfois, on peut les trouver la fin de l'exercice. Parfois, il faut les chercher auprès des soldes initiaux de la dernière ou de la date de la période plutôt précédente. Alors, il faut commencer par chercher les soldes initiaux. Après, on va s'adresser aux opérations réalisées. Et là, la première opération réalisée, c'était au cours du mois de janvier, elle a effectué les opérations suivantes. Alors, le 2 janvier, versement à la banque de 160 000 de dirhams venant de la caisse. C'est-à-dire, je vais de la caisse, je vais la banque. Je vais de la caisse, je vais la banque. Alors, généralement, je compte. Jouche.
La caisse حيت جبدنا منها فلوس و la banque حيت حطينا فيها فلوس. Il faut enregistrer les deux, la banque et la caisse. Alors la banque et la caisse بجوجهم ce sont des comptes de l'actif, alors بجوجهم ce sont des comptes de trésorerie. Déjà غادي نمشيو le journal. Voilà, et on va essayer d'enregistrer cette opération. Alors il s'agit la première opération قلنا كانت في le 2 01, voilà. Et voilà, نبداو بلا بنك ولا كيس. الوغ بما ان خرجت فلوس من لاكيس غتنقص، وبما انني حطيت فلوس في لا بنك غتزاد. اذا لا بنك هي اللي غتكون عندي في الديبي، اي لا كيس هي اللي غتكون عندي في الكريدي. لو نيميرو دو كونت 51 41، لو نيميرو دو لا كيس 51 61، اي ابخي لو مونطون. الوغ بالنسبه لا بنك شحال جبت منها؟ الوغ سيتي ان مونطون دو 160,000 dirhams. Alors هنا غادي نحط 160,000 dirhams. Vous voyez? Alors voilà l'opération. Alors la banque, la caisse avec 160,000 de dirhams. واش عندنا les libellés, il faut chercher. Si on a les libellés, il faut les ajouter dans le journal, n'est-ce pas? Si on n'a pas, bien sûr, on va passer. Alors voilà, c'est l'écriture du journal d'Yeli. Voilà. Et maintenant, avant de passer à l'opération suivante, il faut reporter l'opération في le grand livre. Parce que أي opération غنقيدوها جوج مرات. احنا قيدناها في le journal. Maintenant, on va passer au grand livre. Alors, نجيب le grand livre ديالي. La même chose, la banque ou la caisse, c'est toujours la classe 5. Alors, غادي نرجع la classe 5. On a déjà les comptes عندي هنا. Alors, je vais travailler sur le même compte. Alors, بالنسبة لا banque, بما أنني حطيت فيها فلوس قلنا في الديبي. ياك. Alors, la même chose qu'on a fait في le bilan. في le 201. Voilà, avec sa date. Et بالنسبه لاكيس بما اننا خرجنا فلوس غنخرجوها من الكريدي في لو 2 01. Alors vous voyez, alors ها لا كيس في الكريدي ها لا بنك في الديبي. Alors on a enregistré l'opération في les deux documents à la fois, et في le journal et في le grand livre en même temps. Et après on passe à l'opération suivante. Alors c'était l'opération ديال le 2, maintenant l'opération ديال le 5. Alors le 5, qu'est-ce qu'on a fait? Acquisition d'un matériel. Acquisition d'un matériel de bureau pour 80 000 de dirhams, dont 50 000 dirhams par chèque bancaire et le reste en espèces. Alors on a acheté un mobilier de bureau qu'on a payé en espèces et par chèque. Alors شرينا بيرو خلصناه بلا بنك ولا كاش. شحال عندنا من كونطينات؟ 3. البيرو، لا بنك ولا كاس. البيرو، لا بنك ولا كاس. مزيان، نبداو بالبيرو. بما اننا شرينا بيرو، الوغ نمشيو للجورنال بعدا نقيدو لوبيراسيون. بما اننا شرينا بيرو، الوغ لي بيرو دو لونتربريز غيتزادو ولا غينقصو؟ شرينا بيرو، لي بيرو يتزادو. دابور بيرو سي كوا؟ بيرو سي ان ماتيريال. الماتيريال فين كيكون؟ في لاكتيف. اينا اكتيف كيكون الماتيريال، بويسكو سي ان ماتيريال ديوراب، الوغ غادي يكون في لاكتيف ايموبيليزي. مشينا قلبنا لا كلاس ديال لاكتيف ايموبيليزي اللي هي لا كلاس 2، لقينا واحد لو كونت سميتو موبيليي دو بيرو 23 51. تري بيان. الوغ بما انه موبيليي دو بيرو 23 51 وشريناه وتزاد، اذا الموبيليي دو بيرو غيكون هنا في الديبي. ها هي موبيليي دو بيرو في الديبي، نيميرو دو كونت 23 51. على الكونت الاول مشى. دابا الكونت الثاني اللي هو قلنا خلصنا بلا بنك وبلا كاس. شرينا موبيليي دو بيرو خلصناه بلا بنك وبلا كاس. اذا بقات ليا لا بنك ولا كاس خصني تاهما ندوزهم. لا بنك بما انني شريت البيرو وخلصت من لا بنك، لا بنك غتنقص. فين غتنقص؟ غتنقص في الكريدي. الوغ توجور فوالا كريدي في لابارتي ديال الكريدي. ولا كاس حتى هي خلص منها، اذا حتى هي غنخلص منها في الكريدي. نحط لي نيميرو دو كونت ديال لا بنك توجور ديال لا كاس. Vous voyez شنو بقى خاصني؟ لا دات ديال لوبيراسيون باش ما ننساها، لو 5 01 اي لي مونطون. نجي للموبيلي دو بيرو. شحال شرينا؟ نشوفوا نعاودوا لوبيراسيون. شحال شرينا لو موبيلي دو بيرو؟ شريناه ب 80,000. شحال خلصنا؟ 50,000 درهم باغ شيك بونكير و لو ريست اون اسبيس. شرينا بيرو ب 80,000، خلصنا بلا بنك 50,000 اي لو ريست اون اسبيس. اذا غنجي لهنا عاوتاني حدا الموبيلي دو بيرو غندير لو مونطون توتال اللي شريت اللي هو 80,000. لا بنك قلنا خلصنا بها 50,000، ها هي حطيت حداها 50,000. بقى خاصني لاكيس. الوغ شحال خلصت بلاكيس؟ بما انني شريت 80 وخلصت بلا بنك 50، شحال بقى ليا؟ 30. هي لا ديفيرونس ما بين 50 وما بين 80. Et voilà, comme ça, on a respecté le principe de la partie double. هانتا 80,000 درهم في الكريدي وعندي 80,000 درهم عاوتاني في الديبي. Et bien sûr, نسد l'opération puisque ما عنديش لي ليبيلي.
Et je passe à l'opération suivante, mais avant, خاصنا قلنا نمشيو للجران ليفر. Alors دوزت l'opération في الجورنال, ندوزها عاوتاني في الجران ليفر. Alors شنو درنا في هاد l'opération قلنا on va juste reporter داكشي اللي درنا في الجورنال. عندي موبيلي دو بيرو في الديبي وعندي لا بنك ولا كاس في الكريدي. اذا ثلاثه ديال لي كونط. غادي نجي لهنا موبيلي دو بيرو قلنا سي لا كلاس 2. اذا غادي نمشي لهنا لا كلاس 2 ديالي ونحل ان كونط سميتو موبيلي دو بيرو في قلنا 23 51. شنو كنا درنا فيه في هنا قلنا شرينا تزاد في الديبي ياك شرينا تزاد في الديبي. الوغ فين غادي نحط الموبيلي دو بيرو لا ميم شوز هنا في الديبي. سي لا ميم اوبيراسيون كون فا ريبيتي 8000 درهم لو 501. الوغ موبيلي دو بيرو خلصنا بلا بنك ولا كاس قلنا لا بنك خلصنا منها. اذا غاد نقصات كنا درناها في الكريدي ب 50000 لو 501 ولا كاس حتى هي كانت نقصت ب 30000. ها هي غنديروها في الكريدي ديالها لو 501. Et voilà, on a enregistré l'opération في الجورنال وفي الجراند ليفر. Et je passe à l'opération suivante. Alors l'opération suivante cette fois شنو قلنا؟ Alors فيها le 601 achat de marchandises pour 60 000 dirhams dont 20 000 dirhams en espèces et le reste à crédit. Alors شرينا سلعة achat de marchandises خلصناها en espèces ou crédit. شرينا سلعة خلصنا en espèces ou crédit. شحال عندي من compte؟ Je répète. شرينا سلعة خلصنا اون اسبيس و كريدي. الوغ عندي لو كونت اللي شريت اللي هو اشات مارشانديز ولي دو كونت اللي خلصت بهم اللي هو ليسبيس والكريدي. اذا هنا عندي ثلاثه ديال لي كونت. لاشات مارشانديز بوسكو جي اشتيت لا مارشانديز. الكونت الثاني هو لا كيس بوسكو جي باي اون اسبيس. ولو كونت الثاني كريدي بما انني شريت ا كريدي من عند الفورنيسور. الوغ شكون اللي بقيت تسالي سي لو فورنيسور. الوغ لو ترويزيام كونت ا يوتيليزي سي لو كونت فورنيسور. مزيان. الوغ اشات مارشانديز كيس و فورنيسور. نرجع ندوز l'opération alors في الجورنال. La date alors c'était, on a dit la date c'est le 601. Alors voilà, غادي نرجع لهنا غندير le 601. بما انني شريت سلعه alors il y a le compte achat de marchandises. Compte achat de marchandises c'est un compte de charge. بما انني شريت لي شارج غيتزادوا في الديبي اذا غنقيد le compte achat de marchandises في الديبي. ها هي achat de marchandises في الديبي bien sûr avec son numéro de compte اللي لقيتو في la classe 6 61 11 et le montant de l'achat اللي كان هو 60 000. Après je passe à la deuxième باش تخلص هاد l'achat de marchandises l'espèce و fournisseur. مزيان بما انني خلصت بالاسبيس خرجت فلوس من لاكاس. لاكاس غتنقص فين غتنقص لاكاس في الكريدي. ها هي لاكاس في الكريدي avec bien sûr son numéro de compte toujours. Et deuxième compte اللي خلصت به هو الفورنيسور. الوغ بما انني شريت من عند الفورنيسور نورمالمون هذاك لو كريدي فورنيسور غيتزاد والفورنيسور سي ان باسيف. مشينا شفنا الفورنيسور ولا الباسيف فين كيتزاد لقينا كيتزاد في الكريدي. اذا الفورنيسور حتى هو غادي يكون هنا في الكريدي. اي بيان سور باش يكون عندنا ليكيليبر ما بين الديبي وما بين الكريدي. لو فورنيسور قلبنا عليه سي اون ديت نون دورابل غتكون في لا كلاس 4 44 11. فوالا 44 11 فورنيسور. دابا نجيو لي مونطون. الوغ المونطون ديال لاشات مارشانديز قلنا درنا 60000. المونطون ديال لاكاش شحال خلصنا بها سولون ليكزيرسيس. فوالا هي هنا سولون ليكزيرسيس دون 20000 درهم اون اسبيس. اذا خلصنا بلاكاس 20000 درهم. ها هي غنحط حداها. اي فوالا لو فورنيسور بما انني شريت 60000 خلصت 20 شحال بقيت تسالني؟ بقيت تسالني 40 اللي هي 60 ناقص 20 بيان سور. Et voilà, j'ai terminé l'opération. C'est l'opération ديالي. Voilà. Et ندوز نروبورتي هادشي هذا عاوتاني للكرون ليف. اي اوبيراسيون غندوزها في الجورنال غندوزها للكرون ليف. لو نشوفوا هنا شنو كان عندنا لي كونط. كان عندنا اشات مارشانديز فورنيسور وكاس. اذا بثلاثه بهم غنحطهم في الكرون ليف. لي ترو بغيتي تعاود تقرا لوبيراسيون عاود تحطها في الكرون ليف لا ميم شوز روبورتيها من الجورنال سي اكزاكتومون لا ميم شوز. الوغ اشات مارشانديز اون ا دي سي لا كلاس 6. غادي نمشي لا كلاس 6 ديجا ها هي مازال ما فيهاش اشات مارشانديز اون فا لوفريغ ا نوفو. Achat de marchandises avec le numéro de compte اللي كنا لقينا 61 11. Et bien sûr بما ان achat de marchandises كانت عندنا في الديبي ب 60000 اذا غنجي لهنا لا دات ديال لو 601 غادي نحطو فيها 60000 في الديبي كون فو فويي في الديبي. اي لو دو كونط الاخرين كانوا هما لا كيس و فورنيسور. لا كيس و فورنيسور بجوجهم خلصت بهم. الوغ بجوجهم كانوا في الكريدي. جينا لا كيس ديجا راه في لا كلاس 5 ديجا راه كاينه غادي نخرج منها
لو مونطون اللي خلص به اللي هو 20000 في لو 1601. اي بالنسبه للفورنيسور كاين في لا كلاس 4 جينا لا كلاس 4 مازال ما فيها حتى شي كونت، اذا اون فا اوفرير لو كونت فورنيسور ا نوفو. ب 40 11. اي فوالا، بما اننا كنا خلص بقى يتسالنا قلنا الكريدي غيتزاد، شحال تزاد؟ الفرق ما بين 60 20 اللي كانت هي 40 وحطينا 40000 درهم هنا 6 شهر واحد. فويي الوغ حنا كملنا لي 3 بروميير اوبيراسيون، دوزناهم اي في الجورنال اي دوزناهم اوسي في الغران ليفر. فويي et on passe par exemple à la quatrième opération cette fois. Alors la quatrième opération, je nous fais par exemple le 8, on a réglé en espèces les frais suivantes. On a réglé en espèces les frais suivantes. Alors qu'est-ce qu'on a réglé? On a réglé l'assurance, l'entretien et réparation. خلصنا l'assurance وخلصنا les entretiens de réparation. Ou les entretiens et réparation. Alors on a شحال عندنا من compte. Alors on a réglé en espèces, إذا كاينه لا كاس. وعندنا جوج ديال لي شارج اللي خلصنا، اذا في المجموع عندنا ثلاثه ديال لي كونط. الكونط اللي خلصنا به اللي هو ليسبيس، وثلاثه ديال لي كونط اللي خلصنا اللي هو اولا جوج ديال لي كونط اللي خلصنا، جوج ديال لي شارج اللي خلصنا اللي هما لاسيورونس و لونتروتيان اي ريباراسيون. مزيان، نبداو بلاك نمشيو للجورنال. الوغ لا دات توجور سيتي لو 801، ها هي حتى هي الاولى لو 801. ودابا نجيو نشوفو شنو خلصنا جوج ديال لي شارج بلا كيس. الوغ بما انهم جوج ديال لي شارج غنمشي نقلب عليهم في لا كلاس 6. الوغ غنمشي نقلب على لاسيورونس وغنلقى ان كونت سميتو بريم داسيورونس، نيميرو دو كونت ديالو هو 61 34، وغنلقى لو كونت ديال لونتروتيان هو entretien et réparation اللي هو 61 33. الوغ ها هما لي دو كونت ديال لي شارج حطيتهم. باش خلصت هاد الجوج قلنا خلصناهم بلا كيس. الوغ لو تروازيام كونت هو لا كيس، بما انني خرجت بلا كيس لا كيس غتنقص، لا كيس غتكون في الكريدي. اي سي فو بلاي ديما كنسبقوا الديبي عاد الكريدي تحت منه، ديما الديبي عاد الكريدي. فوالا نجيو دابا لا كيس لو نيميرو دو كونت ديالها باش ما نساوهش 51 61. اي ابري اون باس مينون à l'enregistrement ديال لي مونطون. الوغ شحال خلصنا ديال لاسيورونس؟ نرجعوا ليكزارسيس. الوغ خرجنا 12500 درهم د لاسيورونس و 1000 درهم ديال لي فري دو ريباراسيون. الوغ حدا لاسيورونس غادي نحط 12500 وحدا لونتروتيان اي ريباراسيون غنحط 1000 درهم. ها هي 12500 ديال لاسيورونس و 1000 درهم ديال لونتروتيان. اذا شحال خرجنا في التوتال من لاكيس؟ خرجنا 13500. اي فوالا ساليت لوبيراسيون سدها. دابا ندوز عاوتاني ندوزها للكرون ليفر. الوغ قلنا شنو هما لي كونط اللي عندنا هنا؟ عندنا جوج ديال لي كونط ديال لا كلاس 6 وعندنا ان كونط ديال لا كلاس 5. الوغ غنجي لهنا عاوتاني لا ميم مانيير، غنمشي لا كلاس 6. واش كانت عندنا ديجا بريم داسيورونس؟ لا، نحلوها انوفو. بريم داسيورونس 61 قلنا 34، ونحلو لو كونط ديال لونتروتيان تا هو اي ريباراسيون اللي هو 61 33. مزيان، ها هما لي دو كونط ديال لا كلاس 6 حليتهم، والكونط ديال لا كاس ها هو ديجا عندي هنا كاين. الوغ نرجعوا لوبيراسيون. شنو قلنا؟ خلصنا 12500 ديال لاسيورونس. الوغ بما اننا خلصنا لي شارج كل ما كنخلصوهم قلنا كيتزادوا في الديبي. ها هي 12500 في لو 801 هي. اي بالنسبه للونتروتيان خلصنا 1000 درهم. ها هي 1000 درهم ديال لونتروتيان غنقيدها حتى هي في لو 801. بما ان قلنا 13500 خلصناها من لاكيس، اذا لاكيس كانت نقصات لينا في الكريدي. غنجي للكريدي ديال لاكيس وندير فيها 13500 اللي خرجت منها لو 801. vous voyez. alors قيدت في الجورنال وعاوتاني قيدت في الكرون ليفر. et je passe à l'autre opération. cette fois عندنا le 10-1 on a vendu à crédit de la marchandise. بعنا la marchandise à crédit. بما اننا بعنا à crédit alors عندي جوج ديال لي كونط اللي هما vente de marchandise و الكريدي شكون هو لو كليون. alors غنجي l'opération la date de l'opération premier lieu le 10-01. la vente de marchandise بما انه c'est un compte de produit غادي يكون هو اللي في الكريدي. voilà. et bien sûr le client
هو اللي غيكون في لو ديبي. لو كليون سي ان كونت ديال 34 21 مارشانديز 71 11. لي مونطون ديال لا فونت شحال قلنا هو نشوفوا شحال كنا بعنا. الوغ ها هي بعنا 80,000 درهم. اذا هنا غادي نحطوا 80,000 ديال الدرهم que ce soit بالنسبه لا vente que ce soit بالنسبه للكليون. ديما je veille à ce que j'ai respecté le principe de la partie double. ديما اي اوبيراسيون الديبي ديالها خصو يكون كيساوي لو كريدي. اي فوالا انا ساليت لوبيراسيون ديالي هنا ندوزها عاوتاني للكرون ليفر. الوغ عندي كليون في لا كلاس 3 غادي نمشي لا كلاس 3 مازال ما كاينش غادي نحلو ان نوفو. فوالا 34 21 قلنا عندنا في الكريدي 80,000 و فون دو مارشانديز كاينه في لا كلاس 7 حتى هي مازال ما كايناش. اون فا لوفريغ ا نوفو. فوالا 71 11 وكانت فيها 80,000 درهم في الكريدي. لا دات ديال لو 10. Et je passe à l'opération suivante cette fois. Le 1201, payer les intérêts d'un emprunt en espèces. خلصنا les intérêts en espèces. شحال عندنا من compte جوج. Les intérêts ou l'espèce. L'espèce هي la caisse. Les intérêts, ce sont des charges. علاش les intérêts خلصناهم en contrepartie d'un emprunt. Alors ce sont des charges. غيكونوا في la classe 6. غنمشي لا classe 6 وغنزيد le compte ديال les intérêts des emprunts. بلوتو بعدا ندوز في الجورنال باش ما ننساها. alors قلنا خلصنا les intérêts l'espèce. Alors les intérêts d'un emprunt c'est un compte de charge غادي يكونوا هما اللي في الديبي parce que les charges كنخلصهم ديبي. ها هي le 1201 avec leur compte 63 11 intérêt des emprunts et dettes ولا le sous-compte intérêt des emprunts صحيحه. et deuxièmement خلصت بلا كيس. اذا لا كيس هي اللي غتكون في الكريدي لو مونطون ديال نشوفوا شحال خلصنا. les intérêts des emprunts 15,000 dirhams. Voilà, غادي نحط هنا 15,000 dirhams. Et voilà, je vais fermer cette opération. La caisse 51 61. Et voilà, هنا قيت l'opération intérêt des emprunts avec la caisse. L'intérêt des emprunts في الديبي حيت شارج خلصتهم ولا كيس خلصت منها نقصات في الكريدي. ها هي avec les montants ديما ديبي كريدي. Je passe alors au grand livre. Intérêt des emprunts قلنا في لا كلاس 6. alors غادي نجي لبلاصه لا كلاس 6 اللي هي هذه. مازال ما كايناش انتيغي دي زومبران غنحلها 63 11 انتيغي دي زومبران ايديت. قلنا فيها في الديبي 15,000. ها هي لو 1201. اي ابخي قلنا لا كيس عاوتاني خرجت منها 15,000 درهم. اي ابخي جو باس vente de marchandises en espèces. بعنا سلعة تخلصنا en espèces. شحال عندنا من كونت جوج. مشينا للجورنال ديالنا عاوتاني بعنا سلعة vente de marchandises bien sûr في الكريدي. ديما لا فونت ملي كنبيع لا مارشانديز سي توجور au كريدي. ها هي avec son numéro de compte toujours 71 11. بلو مونطون ديال لا فونت اللي هو نشوفوا شحال بعنا vente de marchandises en espèces 26,000 درهم. اذا انا غنحط 26,000 درهم. et bien sûr بما انني ها هي لا فونت 26,000 درهم. بما انني تخلصت اون اسبيس. اذا شنو هو لو كونت اللي غيديبيتا سي لا كيس 51 61. لا دات دو لوبيراسيون سي لو 15/01. ها هي دوزت لوبيراسيون بعت سلعه تخلصت بلا كيس. ها هي لا فونت دو مارشانديز وها هي لا كيس. فوالا نسد لوبيراسيون ديالي ونروبورتيها للكرون ليفر. الوغ لا كيس سي لا كلاس 5. مشينا لا كلاس 5 هاد المره دخلوا ليها فلوس 26,000 درهم. و لا بنك او بلوتو او فونت دو مارشانديز. بما انها في لا كلاس 7 غادي نمشي نقلب على لا كلاس 7 ديالي. ها هي ديجا فيها فونت مارشانديز. اذا غنزيد فيها 26,000 درهم لو 15/01. هنا لو 15/01. et voilà j'ai enregistré encore une fois l'opération في الديبي وفي الكريدي. vous voyez. alors après maintenant par exemple alors on a terminé cette partie là. on va partir à continuer avec les opérations. alors paiement par chèque bancaire des salaires. خلصنا les salaires باش بلا بنك. alors شحال عندي من كونت جوج les salaires و لا بنك. alors les salaires c'est la classe 6. غنجي لا classe 6 هنا نحاول نزيدها هنا. ها هي les salaires غنقلب عليها بليطو ندوزها بعدا في الجورنال باش ما ننساها. alors le 20/01 خلصت لي سالير. لي سالير سي دي شارج غنقلب عليهم في لا كلاس 6 غنلقاها ريمونيراسيون دو بيرسونيل. لو كونت سي 61 71.
الوغ حطيتها في الديبي. علاش؟ حيت لي شارج ملي كنخلصهم كنحطهم في الديبي. باغ كونطخ لا بنك ملي خلصت منها نقصات، فين غتنقص؟ غتنقص في الكريدي. Alors déjà par principe de partie double, on peut commencer dima par la banque ou la caisse, il est dans l'opération. Alors ce qui fait le khrin réagit automatiquement في l'autre partie. بما انني خلصت من la banque نقصت في الكريدي, automatiquement l'autre compte غيكون في الديبي. Alors vous pouvez travailler de la manière laquelle vous voulez. Alors ها هي rémunération de personnel 61 71 مع la banque في الكريدي. هذه هي l'opération. خلصت لي سالير بلا بنك. اذا لا بنك في الكريدي والريمونيراسيون دو بيرسونيل في الديبي. نحط لهم لو مونطون ديال لو بايمون اللي كان هو 25,000 ديال الدرهم. اي فوالا نسد لوبيراسيون. وكما قلت ندوز لا كلاس الكرون ليفر عاوتاني نرابورتيها. اي اوبيراسيون دوزتها في الجورنال ندوزها في الكرون ليفر. الوغ ابخي هنا قلنا لا ريمونيراسيون دو بيرسونيل سي لا كلاس 6. غادي نجي لا كلاس 6 اللي هي هادي. نقلب بعدا واش عندي ديجا ريمونيراسيون دو بيرسونيل. لا ما كايناش اذا جو لوفغ نوفو. ها هي ريمونيراسيون دو بيرسونيل باغ اكزومبل 61 71. Alors je m'excuse à l'écriture, mais j'insiste sur le numéro de compte parce que le numéro de compte ils font l'identification. Le numéro, l'intitulé de compte, ولكن le numéro de compte il va faire l'affaire. Alors قلنا la rémunération de personnel في كنا حطيناها بما اننا خلصناها كنا حطيناها كنا حطيناها في الديبي. alors la rémunération de personnel نقيد فيها قلنا 25,000 درهم. ها هي في الديبي le 20,01. Et après, غادي ندوز باش خلصت هاد لا ريمونيراسيون بلا بنك. اذا لا بنك كتنقص 25,000 le 20,01. Et voilà, je passe à l'opération suivante بالزربه. Règlement du fournisseur en espèces. خلصنا الفورنيسور بلا كيس. شحال عندنا من كونط؟ جوج، الفورنيسور و لا كيس. الوغ بما انني خلصت من لا كيس غتنقص. اذا لا كيس غتنقص في الكريدي. غنجي للكريدي ديال الجورنال ديالي وندير فيه لا كيس. الوغ لا دات دو لوبيراسيون سا ايتي لو 25/01. قلنا خلصنا بلاسبيس شنو؟ الفورنيسور غينقص. الفورنيسور سي ان باسيف كينقص في الديبي. ها هي 44 11 لا كيس 51 61. شحال خلصت لهاد الفورنيسور؟ قلنا 10,000 درهم. الوغ غادي نجي لهنا وغندير 10,000 درهم que ce soit la caisse, que ce soit la banque. Et voilà, j'ai terminé l'opération. C'est de l'opération هنا. Voilà. وندوز للكرون ليفر ديالي عاوتاني. فورنيسور قلنا سي لا كلاس 5 نقص لا كلاس 4. ها هي لا كلاس 4 ديجا كان فيها الفورنيسور. قلنا الفورنيسور كنا حطينا في الديبي. ها هو في الديبي في لو 25/01. ولا كيس عاوتاني شدينا فيها بليتو خلصناه. اذا غادي ينقص 25,000 درهم. غنزيد 25,000 درهم في الكريدي. La date de l'opération, c'est le 25/01. Sinon, le 12/01, on n'a pas mentionné la date. Et voilà. احنا سالينا عاوتاني l'opération في الكرون ليف. عاوتاني ندوز l'opération suivante. Recouvrement d'une créance client par chèque bancaire. Alors, شدينا فلوس من عند كليان بلا بنك. C'est-à-dire que فلوس دخلت لا بنك. Alors, نمشي للجورنال ديالي. La date de l'opération, c'était le 30/01. La banque, بما أنا شديت فلوس غتكون في الديبي. Automatiquement, l'autre compte client غادي يكون في الكريدي. ها هي banque client. Les numéros de compte 51 41 34 31. Il faut pas oublier les libellés. إلا كانوا عندنا هنا في هذا l'exercice malheureusement c'est pas mentionné les libellés. C'est pour cette raison ما خدمناش بهم. Mais إلا كانوا il faut les mentionner toujours في هذه la partie هذه. هنا toujours les libellés في هذه la partie. Alors voilà. لا بنك و كليون. شحال لو مونطون اللي شدينا من عند لو كليون؟ نشوفوا ليكزارسيس شنو كيقول. شدينا من عند لو كليون 20,000 درهم. اذا غنجي لهنا وغندير 20,000 درهم حدا لو كليون. ها هي. اي فوالا كوم سا غنكونوا سالينا توت لي زوبيراسيون. اي فوالا هاد لوبيراسيون مازال خاصنا ندوزوها في الكرون ليفر. الوغ قلنا الفورنيس الكليون غينقص في الكريدي باسكو سي ان كونت ديال لاكتيف 20,000 درهم. ها هي. وعندنا لو كونت بنك اللي دخلت ليه 20,000 درهم غيتزاد في الديبي. ها هي 20,000 درهم بلا دات ديال لوبيراسيون اللي هي لو 30/01. فوالا انا اوسي لو 30/01 10/01 ديال هاد لوبيراسيون. فوالا. Et comme ça, on a fini
l'enregistrement au journal et au compte livre en même temps. On a l'exercice le journal et voilà le grand livre. Qu'est-ce qu'il nous reste à faire? Il nous reste une seule chose, il y a le solde ديال les comptes. Alors on va essayer de solder les comptes. Alors غادي نجي لهنا par exemple premièrement mobilier de bureau. Alors mobilier de bureau حسبنا هنا غنلقاو عندنا هنا كاينه 8000 وهنا كاينه 0. Ce qui fait que débit كبر من الكريدي. Alors le solde ça serait un solde débiteur, voilà, je le mentionne, ديال 8000 dirhams. Après le client, alors بالنسبه le client بما انه هنا عندنا كاينه 80000 وهنا 20000. alors بلا ما نعاودوا الحساب واضحه 80000 وهنايا 20000 80000 كبر من 20000. alors le solde ça serait un solde débiteur ديال الفرق اللي هو 60000. vous voyez. après عندنا le fournisseur هنا. alors هنا كاينه 10000 درهم وهنا 40000 درهم. alors le solde ça serait un solde بما ان هنا هي 40000 هنا كاينه 10000. alors c'est-à-dire 40000 كبر. alors c'est un solde créditeur mais enregistré في الديبي ديال شحال ديال لا ديفيرونس اللي هي 30000. عاوتاني ندوز لا بنك ولا كيس. alors هنا il va me falloir faire des calculs. alors عندي 50 و 160 هي 210 و20 هي 230. ها هي 230 بالنسبه للا بنك. وهنا عندي 50 و 25 هي 75. alors شكون اللي كبر bien sûr 230 هي اللي كبر. alors le solde ديال لا بنك ça serait un solde débiteur ديال الفرق بيناتهم. غندير 230 ناقص 75000 غتعطينا 155000. je passe à la caisse عاوتاني بنفس الطريقه خصني نحسب هنا. alors هنا التوتال ديبي غادي يكون عندي 250 و 26 هي 276000. وهنا عندي 160 130 190 210 و 13 و 500 هي 223 و 500 238 و 500 238 و 500 258 و 500 هي 263 و 500. peut-être refaites le calcul s'il vous plaît. 263 و 500. alors هنا عندي 263 و 500 في لاكيس. هنا عندي 276 و 500. اذا 276 كبر. الوغ الفرق بيناتهم غادي يكون هو لو سولد وغادي نقيدوه هنا. ما عنديش البلاصه مالوغوزمون غادي نديرها هنا سولد ديبيتور ونحط لو مونطون. Après je passe à l'achat de marchandises. alors l'achat de marchandises راه باينه هنا كاين كونط واحد. alors c'est lui le solde بما انه كاين في الديبي. alors le solde ça serait un solde débiteur ديال 60000. et la même chose بالنسبه لهادو solde débiteur 12500 solde débiteur ديال 15000. je m'excuse j'ai travaillé بالزربه. alors c'est comme un brouillon. alors c'est pour cette raison شويه مخربقه الخدمه mais c'est bon là je crois que c'est clair. et finalement la vente de marchandises بما انك عندنا في الكريدي ما عندناش في الديبي. alors ça serait un solde créditeur ديال المجموع بيناتهم اللي غادي يكون هو 106000. et voilà. comme ça on a un grand livre qui... Voilà alors, comme vous avez vu, on a travaillé en même temps le journal et le grand livre. Et comme ça, on a un grand livre qui est bien soldé avec un journal qui ressemble, ou bien qui regroupe plutôt toutes les opérations déjà réalisées par cette entreprise. Alors voilà, chaque exercice, on va le travailler dorénavant de cette manière. On a une opération, on a en même temps le journal ou on a en même temps le grand livre. في الاخر خص يكون عندي un grand livre soldé et un journal. Bien sûr, il y en a ceux qui préfèrent de travailler le journal كله عاد après passer à reporter les opérations au grand livre. C'est la même chose. كل الطرق تؤدي الى روما. المهم هو انه في الاخر يكون عندك le journal et le grand livre صاوبين. انا je préfère هاد la manière هادي de imputer chaque opération en même temps du journal au grand livre parce que elle fait optimiser du temps parce que كتقرا l'opération مره واحده كدوزها في الجورنال كتعاود دوزها في الجران ليف. alors ما كتعاودش تقراها جوج ثلاثه ديال المرات après. mais c'est à vous de choisir la méthode la plus convenable pour vous. voilà, c'est tout pour aujourd'hui. j'espère que c'était clair, j'espère que c'était bien sûr comme toujours compréhensible et je suis là pour toute éventuelle question si vous avez. voilà, je vous remercie pour votre attention et au prochain cours, Inch'Allah.